بسم الله الرحمن الرحيم مرق ثورو موت ماريندو وري مرق ثورو موت ماريندو وري ساهني صاحب سچو سنج ۾ سماريندو وري كينتون شب روز شامل كينتون شب روز شامل سمجھ ہی شربت شراب پر پیالو موت جو پرور پیارندو وری پٹ ڈکیندڑ جی پڑے پل تھا نہ پیرن تے سن تن ویچارن کی بواری میں وہارندو وری سرمتے انسان اوسر سرمتے انسان اوسر لٹ اکھن میں آل جال کون نازک ناز نخرے سان نہاری دو وئی سال ہندو کو حیاتی ہت ہزارن جا ہزار سال ہندو کو حیاتی ہت ہزارن جا ہزار سا بسونے مثل سونا سا سنباری دو وئی ہی قلعہ این کوٹ کرندہ ہی قلعہ این کوٹ کرندہ کوٹوارا منج کلر گوٹ گوٹھائی مڑے ادگال گارندو وری حاکمن جو حال ہندو کو ہڈو کت کو کتھے حاکمن جو حال ہندو کو ہڈو کت کو کتھے درت دانیوں باہیوں دم اتن دارندو وری دن سنیا این دن سنیا دن سنیا این دن سنیا دھویوں سنیوں سنیم این دنار کو ولارن میں ولر وس جو نواری دوری صاحب تکان سند سندکان دڑ بدڑ کان داردہ صاحب تکان سند سندکان دڑ بدڑ کان داردہ این طرح داتار دیہن کے دیکھاری دوری سکت واؤن کا کجی تین دے سجی سرکی زمین سخت واؤن کھاں کجی تین دی سجی سرکی زمین واؤ ڈاڈو سو لکھو ڈونگر بڈارین دوئی مشرق و مغرب جی وچ مشرق و مغرب جی وچ آنو تھی ڈسبو سین اکھن باد بھون سرکی بلا ان بط بہارین دوئی ان برن ہن باغ جی وچ ان برن ہن باغ جی وچ آہے برزخ جو بیان کہ قدر قادر قبر میں قید کاری دو وری سمن ای سمجھی تو کونے موئے پواں ساموں سفر سمن ای سمجھی تو کونے موئے پواں ساموں سفر جاگ جانی جاگ صاحب جگ جیاری دو وری جگ جیاری دو وری سو جن جیاریو اگ جہاں بے دفے سو سو کڑو سمجھو تو ساری دو جگ جیاری دو وری سو جن جیاریو اگ جہاں خواہو ازوا مون اولی اوڈاری دو وری جگ جیاری دو وری ساگیا جسم جوڑے جببار تار میں توڑے بدن تحقیق تاری دو وری جگ جیاری دو وری سو سمن جانب جاگ جاگ کین وعدے پینجے کے واحد وساری دو وری جگ جیاری دو وری سو جانور این جن لکھن جگ جیاری دو وری سو جانور این جن لکھن یا سڑیا تب ساہا تن ڈاتر ڈیاری دو وری ماہا ہڈ چم مڑھ مڑھ ماہ ہڈ چم مڑھ موان مڑنی مقامن مامیاں اخرجو جے امر سان آگو اتاری دو وری اب زمینوں عرش کرسی اب زمینوں عرش کرسی جین جٹا اکھن ادا سون سگ سبان جی میں شک شماری دو وری صدقندو صاحب سچو صدقندو صاحب سچو اتھیو موا ما شرمتو
को घड़ी जे पोए गसर घोटिया निघारींदो वरी सड कंदो कादर कवि कबरूं छड्यो आई कयाम सड कंदो कादर कवि कबरूं छड्यो आई कयाम केर आकिल पो यारिस इख़्तियारींदो वरी अमर में ॾिस आबवाओ वण टिण पहण ॿिया बेसा अमर में ॾिस आबवाओ वण टिण पहण ॿिया बेपसा पोइ कीअं गसर में पियो मोह गाफ़िल गुज़ारींदो रे अटक आधार बीठा रे अटक आधार बीठा वाओ अंदर आसमान इन तरह इबरत सही कर अंदर उजारींदो आहे अहमद चए असां आहे अहमद चई असां आख़िर जीअण जो एतिक़ाद पाक परवर ॾेई फसा पक सां पचारींदो वरी मरक थोरो मौत मारींदो वरी साह ने साहिब सचो सुञ में सुमारींदो वरी मरक थोरो मौत मारींदो वरी मौत मारींदो मौत मारींदो।